ہسٹری میکر بلوچی۔ کہ شما مروچی مئے اے دیوان ءَ اتکے و بار زرت۔ من وش اتک کناں وتی پینلسٹ واجہ اسحاق خاموش ءَ، سر امین ضامن، سر زبیر دیانی و ڈاکٹر رمضان بامری ءَ کہ مروچی کہ مئے دیوان ءَ پینلسٹ بوتاں و بانک زاہدہ رئیس راجی ءَ کہ مروچی کہ مئے دیوان ءَ موڈریٹ کنگ ءَ انت۔ من منت ءَ گراں واجہ عابد بروہی صاحب ءَ کہ مروچیگیں مئے دیوان ءَ وتی جاگہ مارا داتے کہ اے پروگرام ءَ ما بکنیں۔ مروچی میاں استمانی زبانانی روچ ءِ درگت ءَ اے مراگش برجم دارگ بوگ ءَ انت۔ 21 فروری بزاں کہ میاں استمانی ماتی زبانانی روچ انت۔ اے روچ 1999 ءَ یونیسکو ءِ نیمگ ءَ چہ اڈ دئیگ بوت، تاکہ راج وتی زبان ءِ ارزشت ءَ بزاناں، وتی ماتی زبانانی گوما مہر ءَ بزاناں و آئی رکینگ ءِ ہاترا کوشست و جہد بکناں۔ زبان راج ءِ پجار انت و لبزانک زبان ءِ۔ بلوچی لبزانک چو اے دگہ لبزانکانی وڑا اولی سرا نبشتہی دروشم ءَ رند ءَ اتکگ ءَ، بلے اول ءَ زبان ءِ دروشم ءَ اتکگ ءَ۔ بلوچی لبزانک ءَ مزنیں سفرے کتگ و انگت ءَ ہمے سفر ءَ کنگ ءَ انت۔ مروچیگیں دیوان ءِ مول و مراد ہمیش انت کہ مئے آؤکیں مردم ادا بار زوروک بلوچ ءِ لبزانک ءِ سفر ءِ بارہ ءَ آیاں سرپدی بہ بیت۔ اے مراگش ءَ دیما برگ ءِ ہاترا گوں مہماناں جست و پرس کنگ ءَ من اسٹیج ءِ سرا بلوچی زبان ءِ نامداریں ندکار و اسکالر بانک زاہدہ رئیس راجی ءَ توار کناں۔ بانک زاہدہ رئیس راجی ایم فل اسکالر و بلوچی ءِ ندکار بوگ ءَ ابید باسک ڈیجیٹل لائبریری ءِ کارمستر و کارگشاد انت۔ نوں من اسٹیج ءَ بانک ءِ حوالہ کناں۔ منتواراں زرن۔ سلام و درود و درہبات پہ دیوان ءَ آیوکیں و بہر زوروکیں دراہیں مہمان و اے دگہ دراہیں چاروکیں مردماناں۔ و اے دیوان ءَ آیگ ءِ مول و مراد ہمیش انت کہ مروچیگیں دیوان کہ میان استمانی زبانانی ماتیں روچ ءِ درگت ءَ دارگ بوتگ، ایشی ءَ بہر بزوریں۔ و اے دیوان ءِ تہا کہ سرحالے ٹہینگ بوتگ کہ بلوچ ءِ ماتی زبان ءِ دیما برگ ءَ لبزانکی جہد چے بیتگ ءُ اے سفر چون بوتگ۔ تو مروچیگیں مراگش ہمے حوالہ ءَ دیما یارگ بوتگ۔ یک گپے شما درست سرپد ات کہ مئے بازیں جاگہاں گوشگ بیت کہ باوست کنگ بوتیں کہ بلوچی لبزانک ءَ بید چہ شاعری ءَ دگہ ہچ نیست انت۔ بلے یک گپے الم ءَ وانندہیں مردم الم ءَ جیڑ انت کہ اگاں بلوچی ءَ بید شاعری ءَ ہچ نہ بوتگ ات، گڑا میان استمانی جامعاتانی یا یونیورسٹیانی تہا ایم فل، پی ایچ ڈی، ڈی ڈاک چون وانینگ بوتگ؟ الم ءَ بلوچی ءِ تہا انچیں چیزے ہست کہ اے جاہ ءَ سر بوتگ۔ انچش کہ ہزاران ءَ گپ جت کہ بلوچی زبان اول سرا زبانی ربیت ءِ حوالہ ءَ دیما اتکگ ات۔ چہ آئی ءَ پد 1900 ءِ کرن ءَ چہ پد شما بزورے کہ اے نبشتہی دروشم ءَ دیما اتکگ ات۔ و اے سفر، بلوچی لبزانک ءِ سفر کہ اگاں شما بزورے، اہدی شاعری ءَ چہ بنگیج بوتگ، گیدی شاعری ءَ چہ بنگیج بوتگ و اے سفر کہ دیما روان بوتگ ءَ زبانی ربیت ءِ دروشم ءَ ملائی دور ءِ حساب ءَ و پدا مئے نبشتہی دروشم ءَ اتکگ و آئی ءَ چہ پد اے سفر ءِ تہا کہ نوکیں دور ءَ کہ کار بنگیج بیتگ دیمروی ءِ بلوچی زبان ءِ، اے وہد ءَ بازیں نوکیں تہر و بار یعنی اصناف ہوار کنگ بوتگ انت۔ تو مروچیگیں اے دیوان ءَ ما وتی ہما کواس و جہدکاراں توار کنیں و چہ آہاں جست پرس کنیں کہ بلوچ ءِ جندے پہ بلوچی ماتی زبان ءِ دیمروی ءَ چے کار و کرد بوتگ انت، آیان ءَ اے سفر چون دیما برتگ، چوشکہ زبان انسان ءِ یعنی شما بزورے کہ راج ءِ پجار انت و لبزانک یک حسابے انسان ءِ زندمان ءِ ہم بہر انت۔ و پدا زبان ءِ دیما بروکیں۔ تو اے دوئینانی یک دگرے گوما یک ہمگرنچی ہستیں۔ مروچی پینلسٹاں ما ہمے بابت ءَ جست پرس کنگ ءَ ادا دعوت دئیں۔ مئے اولی مہمان انت واجہ ڈاکٹر رمضان بامری۔ واجہ ڈاکٹر رمضان بامری ماں کراچی یونیورسٹی ءَ فارسی ڈپارٹمنٹ ءِ کارمستر انت۔ سید ریفرنس کتابجاہ ءِ کارمستر انت۔ یک مزنیں مدتے ءَ ماں وش نیوز ءَ بلوچی مراگش ءِ وسیلہ ءَ بلوچی چاگرد ءِ ازمکار و ندکارانی دیما یاروک و بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءِ گامگیج زوروک انت۔ بلوچی زبان ءِ پولکار و ندکارے ہم کہ آئی ءِ بازیں نبشتانک تاک، ماہتاک و پٹ و پولی تاکبنداں شنگ و چاپ بیتگ انت۔ واجہ رمضان بامری، منتوار آں شمئے کہ شما ادا اتکے۔ مئے دیوان ءِ دومی مہمان انت واجہ اسحاق خاموش کہ بلوچی لبزانک ءَ وتی یکشلیں جہدانی سوب ءَ نامدار انت۔ گمان، واہگ ءِ تن، جار، شبین، واب نبشتہ لوٹ انت۔ اسحاق خاموش ءَ یک شاعرے ءِ جاہ و بستار دیگ ءَ بس انت، بلے ماہتاک آتار، ماہتاک شپانک، ماہتاک وژنری ءِ بلوچی بہر، ماہتاک ساہگ ءِ بلوچی بہر ءِ شونکاری، بلوچی زبان و سیاہگ ءَ گوں ہمگرنچیں نبشتانکانی مچی، بلوچی لبز بلد ءِ چاپ، ہسٹری میکر یوٹیوب چینل ءَ گوں سوبمندی ءَ ہلینوک، بازیں لبزانکی گلانی باسک و کارگشاد، بلوچی میوزک پروموٹو سوسائٹی ءِ شنگکار، آئی ءَ چہ شاعر ءَ در کپت و بلوچی ءِ جہدکاری ءِ جہت ءَ دیما کاینت۔ بازیں گلانی باسک و کارگشاد انت۔ اسحاق خاموش ءَ دو داد ہم گپتگ۔ یکے صوبائی علامہ اقبال ادبی ایوارڈ چہ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ، دومی بیگل داد چہ ادبی اکیڈمی کویت ءِ نیمگ ءَ۔ منتوار آں واجہ اسحاق خاموش شمئے۔ مہربانی، سلامت بات۔ مئے سیمی مہمان انت واجہ سعید زبیری کہ اطلاقی لسانیات یا اپلائیڈ لنگوسٹک ءِ تہا ماسٹرزی کتگ چہ تھائی لینڈ ءِ یونیورسٹی ءَ، ادارہ برائے عملی لسانیات ءِ ڈائریکٹر انت، پہ پاکستان ءِ کسانیں زبانانی دیمروی ءَ توار چست کنوک و راجانی تہا سرپدی دئیوک انت۔ واجہ سعید زبیر ءَ زبان زانتی و ماتی زبانانی لبزانک ءِ سرحالانی تہا اسپیشلائزیشن کتگ۔ واجہ سعید زبیر دہانی شمئے منتوار آں۔ مئے چارمی مہمان انت واجہ امین ضامن۔ واجہ امین ضامن یک انچیں بے تواریں جہدکارے کہ آئی ءِ کار وت آئی ءِ نام و توار ءَ چہ گاری ءَ رکینگ انت۔ چہ کراچی یونیورسٹی ءَ فلسفہ ءِ توکا ایم فل کنگ ءَ انت۔ سوشیالوجی، سیاسیات، تاریخ، فلسفہ و ادبیات آئی ءِ وانشتی و زانشتی پڑ انت کہ اے دراہیں پڑ و سبجیکٹسانی تہا آئی ءَ بازیں وانگجاہ و دانشگاہاں لیکچر داتگ۔ وتی پٹ و پولی کار انگریزی، اردو و بلوچی ریسرچ جرنلاں چاپ و شنگ کنائینتگ۔ آئی ءَ وتی زانشی دراہیں پڑانی ہمراہی ءَ چاگردی فلسفہ، بندپتری فلسفہ، سیاسی فلسفہ، لبزانکی فلسفہ و بلوچی لبزانکی فلسفہ ماں بلوچی زبان ءِ لبزانکی مڈی ءَ جاہ داتگ انت۔ ماں بلوچی زبان ءَ جدید فلسفہ ءِ پجار کنائینوک انت۔ راجمان پٹ و پولی تاکبند ءِ شونکار انت۔ واجہ امین ضامن شمئے منتوار آں۔ اے مراگش ءِ کمکیں رہبند چوش انت کہ اے چار حصہ ءِ تہا بہر بیت انت۔ ہمک دو راؤنڈ ءَ رند مائک پہ دیوان ءِ چارگ ءَ آیوکیں مہمانانی پچ کنگ بیت انت کہ آ چہ مئے اسٹیج ءَ نندوکیں زانتکاراں ہمے بنگپ ءِ بابت ءَ جست پرس بہ کن انت۔ بلے گوں جست کنوک و پسہ دئیوکاں دزبندی انت کہ وہدے ہیالداری ءَ بہ کن انت و وتی جست و پسہاں گونڈ بہ کن انت۔ نوں ما وتی مراگش ءَ بنگیج کنیں۔ منی اولی جست چہ واجہ رمضان بامری صاحب ءَ انت۔ اولی جست منی واجہ چہ شما ایش انت کہ ملا فاضل درخانی و آئی ءِ مردماناں نیکراہی ءِ پہنات ءِ سرا یعنی کار کتگ ات و آیاں بازیں کتابے بلوچی ءِ تہا ترینتگ۔ انوگیں وہدا ما گندیں کہ ایشی ءِ سوب چی انت؟ او بلکیں چوش انت کہ ما اے بابت ءَ نزانیں و کار بوگ ءَ انت۔ شمئے بابت ءَ چی؟ ما منت ءَ گراں لیاری لٹریری فورم ءِ کہ آئی وڑیں زیبناکیں دیوان ءَ و لیاری ءِ یک انچیں جاہے کہ برجم داشتہ کہ اودا بلوچانی روا ہست ات و لیاری ءِ، ما لیاری گپ ءَ بکناں کہ لیاری بلوچانی بنجاہی میتگ و جاہ انت۔ چمیدا مئے زانتکار و کواس و اتکگ و دیما وتی زبان ءِ جہد کنگ ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ ماضی بہ بیت یا گوست بہ بیت یا ہنیگیں حال بہ بیت، و لیاری ءِ مزنیں کنٹریبیوشنے ہست پہ وتی ماتی زبان ءَ۔ بگندے شمئے جست بانک اش انت کہ اے زمانگ ءِ دور باریگ ءَ ما دیتگ کہ ہما کہ ملائی دور بیتہ، آ دگہ نیکراہی ءِ حوالہ ءَ بازیں کتاب، نبشتانک یا دگہ انچیں مواد کہ چاپ و شنگ بیتگ انت، پہ وتی ماتی زبان ءَ، ابزا کہ بلوچی ءَ، مئے یک خاص طبقہ کہ آ نیکراہی مردم انت، آیاں جہد کتگ۔ بگندے قرآن شریف ہما زمانگ ءَ حضور بخش جتوئی صاحب ءَ رجانک کنگ ءِ بنگیج کتگ ءَ۔ پد ہمے ڈول ءَ مئے صرف بوتیں سرزمین بلوچستان بہ بیت، مغربی بلوچستان بہ بیت یا مشرقی بلوچستان بہ بیت، حتی کراچی بہ بیت، مئے ہمے نیکراہی مردماناں سکیں جہد کتگ و کار آیانی مئے درستاں دیما آیاں۔ ہمے لیاری توکا ما گندیں واجہ مولوی محمد عمر صاحب کہ آئی وتی واز، وتی پنت و نصیحتانی ذریعہ ءَ بلوچی یک نوکیں ردومے داتگ ات۔ تو ما گندیں کہ ہر مسیت ءَ، ہر دیوان ءَ، ہر جاہ ءَ کہ واجہ ملا محمد عمر کہ اتکگ، گڑا اودا زگریں بلوچی کنگ بیتگ۔ تو یقیناً آ مردمانی برآورد ءَ کہ مرچی ہم لیاری توکا بلوچی منی ہیالا سک شر و شریں اندازے ءَ دیما روگ ءَ انت۔ و ما اے ہبرا ہم سرپد ایں کہ بازیں معاملات اتکگ انت، پرچیا کہ یک برے کہ دو بلاک جوڑ بیتگ، رائٹسٹ و لیفٹسٹ، گڑا مئے زمانہ کہ بی ایس او یا اے دگہ سرکار کہ بیتگ انت، آیانی دورا بگندے نیکراہی مردماں کم و نزوری اتکگ تہا، بلے آ اوشت ءِ آماچ نہ بیتگ۔ آ اوشت ءِ آماچ اے واسطہ نہ بیتگ کہ ہر دورا آیانا وتی کتاب، وتی مہتاک و وتی ہر وڑیں مواد کہ بیتگ، چاپ و شنگ کتگ۔ ما کائیں مختصر اگر اے گپ ءَ بکناں، گڑا واجہ خیر محمد ندوی نام لیاری توکا کئیت۔ واجہ خیر محمد ندوی ءَ سوغات کہ کشتہ، منی ہیالا 50، 51 ءَ رند کہ اے کار کہ بیتگ یا 55 ءَ ما بگندیں کہ ریڈیو پاکستان کہ شروع بیتگ، پدا ہمے نیکراہی مردم گوں سید ظہور شاہ ہاشمی ہوار بیتگاں۔ اگر ما گوشیں بابائے بلوچی خیر محمد ندوی یک نیکراہی ملائیں مردے بیتگ، بلے آئی ءِ فالوور درائیں طبقہ ءَ چہ گون بیتگاں۔ مئے ملا، مئے بلوچ ملا ہم کامریڈ ایں۔ اے گپ مئے تیوگیں مردم بلوچ زاناں، مئے ملا رجعت پسند ملا نہ ایں۔ مئے نیکراہی مردم وتی زبان ءَ گوں مہر داراں۔ نی من کئی نام ءَ بگراں؟ مولانا عبدالرحمن پشینی صاحب ءِ نام ءَ بگراں، ابوبکر کلمتی ءِ نام ءَ بگراں، یا ما اے دگہ مزنیں فہرستے ہستیں ملایانی کہ آیانی زمانگ ءَ کار سک باز بیتگ۔ نی جست ادا کئیت کہ ہنی آیا اوشت ءِ آماچ انت یا نزور ترتگ؟ بگندے نزور نہ ترتگ، بلے مئے مردمانی ہما کہ ملائیں مردماں، بلے آ کار کنگ ءَ، آ چیزے نبشتہ کنگ ءَ، ملائے نام ءَ نبشتہ نہ کنگ ءَ، آ بلوچ ءِ نام ءَ نبشتہ کنگ ءَ و بلوچی دیمروی ءِ جہد ءَ کنگ ءَ۔ منت۔ منتوار سر، منی ہیالا کمکیں گپ کہ من گیشینت نہ کتگ، منی جست ایش ات کہ نیکراہی ءِ پہنات ءَ کہ محبوب درخانی ءَ کہ کار بوتگ ءَ۔ جی، نیکراہی ءِ پہنات ءَ بالکل کار بئیگ ءَ، نی کہ ما بگندے ہنی حالیہ واجہ جمال عبدالناصر ءَ قرآن شریف پدا دوبارہ بلوچی ءَ آسان و شریں بلوچی ءَ رجانک کتا و پدا آئی ءَ بگوشاں کہ من تبلیغ جماعت ءِ کتاب و دگہ بازیں جو است دگہ پنت و نصیحت ءِ اے چیز کتگ انت۔ نیکراہی کار بوگ ءَ انت۔ آ زمانگ کہ مکتبہ درخانی کہ بیتا، آ باز بنیادی و شریں و جوانیں کار بیتگا۔ ہنی اگر اے حوالہ کہ شما جست کنگے، نزوری بالکل اتکا و نزوری ہست انت، بلے پدا ما بگندے پہ اگر سید ہاشمی ریفرنس لائبریری ہے یا بلوچی اکیڈمی ہے یا ایدو اکیڈمی، باقاعدہ اے مردمانا جاہ بدیاں تو کار بکنن تو منی ہیالا ہنی ہم کار بئیگ ءَ، بلے آ کچ و کساس کہ آ زمانگ بیتا، بگندے کم نزور تر۔ من وتی دومی جست ءَ واجہ اسحاق خاموش ءَ کنگ لوٹاں کہ بلوچی شاعری ءِ ہما سفر ءَ کہ شما وت گون بوتگ اور تاں روچ مروچی کہ گون ات، بلوچی شعری لبزانک ءَ شما چون گندگ ءَ ات؟ آ دیمروی کنگ ءَ ایں، اگاں نہ اوشت ءِ آماچ ایں؟ اگاں دیمروی کنگ ءَ ایں، گڑا کمکے ایشی ءَ پدر بہ کن ئے، اگاں اوشت ءِ آماچ ایں، گڑا ایشی ءِ سوب چی انت؟ منتواراں بانک زاہدہ رئیسی۔ درستاں چہ پیسر ما مبارکبادی دیاں اے لیاری لٹریری فورم ءِ دوستانی کہ آ سال ءِ سرا یا ماہانی سرا وہد وہدا اے وڑیں پرارزشتیں دیوان و مراگش ایر کنیں۔ نوں تو شعری سفر ءِ کہ گپ جت، ما اگاں بلوچی ءِ شعری سفر ءَ کہ یعنی یک سفرے شعری و ایشیں کہ 951 ءَ چہ شروع بیت کہ اومان چھاپ بیت۔ و دگہ یک سفرے کہ تو اگاں شاعری ءِ جند ءِ سرا نگاہ، بلوچی شاعری ءِ سرا کہ نگاہ دور دیئے، گڑا تو وتی کلاسیک ءَ شمشت نہ کنئے، کلاسیکل شاعری ءَ بے حال کت نہ کنئے۔ نوں یک برے ما وتی کلاسیکل شاعری ءِ سفر ءَ چاریں کہ آ کجا چہ بندات بوتگ و کجا چہ اوشت ءِ آماچ انت۔ کلاسیکل شاعری ءَ ما 14می، 15می کرن ءِ زمانگ ءَ گندیں کہ مرچیگ ءَ چہ 500، 600 سال کہ آ شاعری مارا دست کپتہ و آ شاعری ہما کہ آ پہلواناں و ہما کہ شعر گوشاں، آہاں گوشتگ انت و سینہ در سینہ مردمانی کرا کاں۔ بلے اگاں تو تاریخ ءِ بلوچ ءِ زندگ ءَ وانئے تو مارا بلوچ سیمی کرن ءَ شاعر گندگ ءَ کئے کہ خراسان ءِ یک حاکمے بوتا کہ یعقوب بن لیث، آئی ءِ دربار ءِ یک شاعرے بوتا، بسام یا بشام کرد۔ بلے آئی ءَ چہ پد نہ آئی ءَ چہ تحریرے، نہ آئی ءَ چہ شعرے، نہ اے وڑیں چیزے پدا دیما اتکا۔ اے تاریخی کتابانی توکا لہتے چیزاں کہ آ نویسگ بوتگ۔ نوں ما وتی کلاسیکل شاعری ءِ کہ بارہ ءَ گپ جنیں، گڑا عبداللہ جان جمالدینی ءِ یک جوانیں گپے منا یات کئے کہ آئی ءَ الس ءَ نبشتہ کتگ ات 973 ءِ زمانگ ءَ۔ عبداللہ جان جمالدینی گوشیت کہ مئے بلوچی شاعری ءِ زند 500 سال انت و 500 سال ءَ چہ آ دیم تئی شاعری ریکانی تلا گار انت۔ نوں یک سوالے کہ یک بلوچے کہ آئی ءِ زند یا استمان اے سرزمین ءِ سرا ما اے دعویٰ کنیں کہ ہزاراں سال کوہن انت، آ ہزاراں سالانی حساب ءَ انت، گڑا آیا آئی ءِ شاعری ہمے 500 سال ءِ شاعری انت، چد و پیسر، مطلب 14می، 13می، 12می یا آ پیسری صدیاں مطلب نبشتہ کنگ نہ بوتگ، ادا مسنگ انت، تو بلوچ ءِ لٹریچر ءِ شاعری ءَ مطلب گندگ ءَ نہ انت۔ البتہ اے سفر کہ کلاسیکل شاعری ءِ، ایشی توکا ہمے پہلوانانی بلاہیں کردے ہستے کہ او ہمے شاعرانی، غالباً باز وقت پہلوان شاعر وت بوتگاں۔ کہ ڈاکٹر شاہ محمد مری ءِ گوشگ انت کہ آ زمانگ ءَ انوگیں وہد ءَ و مئے کرا لٹریچر، ادب و ایوک ءَ تو کسے ہمشہ عام مردم ہمے سرپد بیت کہ لٹریچر یا ادب ایوک ءَ شعر و شاعری ءِ نام انت۔ بلے شاعر کہ است انت، ڈاکٹر شاہ محمد مری ءِ گوشگ انت کہ شاعر کہ است انت آرا شاہ یار گوشگ بیت۔ آ زمانگ ءَ کہ جنگ بوتگاں، سئے مردم کہ استیں آ سک باز پاریزگ بوتگاں، آہانی سک باز ہیالداری کنگ بوتگ۔ یکے جنگ ءِ وہدا، یکے بوتا سردار، دومی ہما مردم کہ آئی ءَ دم ءُ چوپ کتا و تیربند کتا مردم۔ شما زان درست بلوچ ما شما کہ یک ملا یا کسے دم جتا و گوشتی کہ بھئی اے جنگ ءَ رو جاگے ءَ روتے، ایش تیربند، ایش تیر نہ لگے۔ یک اے مردم پاریزگ، اے جنگ ءِ تو ما گون تے۔ و سیمی مردم کہ آ بوتا، آ کہ استیں شاعر بوتا کہ استیں آ جنگ ءِ دوران ءَ گون بوتا و آئی ءَ باقاعدہ ہمے چیزاں نویستا، ہما سردار ءِ ہمراہ بوتا، آئی ءَ کہ استیں ہما حال و احوال نبشتہ کتگ انت، تو آ کہ استیں مرچی منی و تئی تاریخ ءِ حصہ ءِ بہرے۔ آہانی و کرد بوتا۔ بلے یک نقصانے من سرپد باں کہ لہتے جاگہ شاعری ءِ سفر ءَ یا لبزانک ءِ سفر ءَ چاریں ما کہ آ مسنگ ایں کہ آ ہمے کلاسیکل شاعری کہ است گار ءُ گندگ نہ بوگ ءَ ایں۔ اے کہ است رند و لاشار ءِ 30 سال ءِ جنگ ایں، ایشی یک بلاہیں تاوانے است۔ گوشنت کہ اے زمانگ ءَ صداں چہ برز عالم، عالم ہما کہ شاعر بوتگاں، آ پگر داروکیں مردم بوتگاں، آ ہمے جنگ ءِ آسا ستکگاں۔ بوت کن کہ تئی کلاسیکل شاعری ءِ رندتری بہر کہ استیں، اے مردمانی روگ ءَ چہ پد کہ استیں، اے وڑیں چیز دیما نیاتکگ۔ دومی کہ ما کاہیں، جدید شاعری ءِ کہ گپ ءَ کنیں، تئی اے شاعری و 920 ء 21 ء زمانگ ء ہم نبشتہ کنگ بوتا، یا شہ پیسرتر ہم نبشتہ کنگ بوتا۔ بلے اگاں راستیں رنگ ء کہ تو وتی شاعری ء گندے، گڑا آ تئی شاعری کہ استیں 950 ء رند کہ استیں آ بندات بی و آ ظاہر بوانے و آہان۔ آئی ء یک سوب ایش انت کہ اے زمانگ ء تئی تاک و مہتاک چاپ بوگ بندات باں۔ مطلب 951 ء تئی اومان کہ چاپ بی، اومان ء باقاعدہ نوکیں نبشتہ کار آ کسے تب ء آزمائی کناں۔ نہ ایوک شاعری، بلکہ آزمانک و اے چیز ہم، انچو کہ گوشاں بلوچی اولی آزمانک تو بے وفا و شرابی کے گپا جنے ہم کسے اومان ء چاپ بی۔ تو اے زمانگ ء تئی شاعری پیداک بی آ بوت کہ آ زمانگ ء شاعری ء تو گندے کہ البتہ گل خان نصیر ء شاعری ء وتی یک مزاج ء طبیعتے بوتگ کہ آئی ء نبشتہ کتگ، قومی شاعری ہم نبشتہ کتگ، رومانوی شاعری ہم نبشتہ کتگ۔ بلے اے کہ ماہتاکانی زمانگ ء کہ شاعری نبشتہ کنگ بوتگ کہ اگر تو کوالٹی ء حساب ء چارے مرچی ء زمانگ ء، گڑا آ کوالٹی ء شاعری نہ بوتگ کہ مرچی بوگ ء انت۔ آ یکے وہی بوتگ کہ اگر تو زبان ء حوالہ چارے، فارسی ء بلائیں اثرے آئی ء سرا بوتگ۔ کہ آ شاعری ء تو آ زمانے ء وانت تو کہ یا تو اگاں اے شاعر ء توکا نشتہ اردو زدگ ء، آ پرس شاعر پگر کنگا ء اردو ء یا فارسی ء بلے لکھگا ء، بلوچی ء لکھگا ء، بلے اے مردماں نبشتہ کتا۔ تو دگہ یک بلائیں کردے کہ است شاعری ء سفر ء توکا، اشانی واسطے کہ 951 ء کہ اومان چاپ بی، پدا 956 ء تئی کرا چاپ بی ماہتاک بلوچی آزات جمالدینی ء سروکی ء، بلے یک دگہ کردے ہم است کہ تئی وھدے کہ ریڈیو پروگرام کہ است بندات باں، ریڈیو پروگرامانی بندات بوگا نہ بلکہ شاعری ء بلکہ ایدگہ آزمائی کتا ہما چیزانا گوشتا کہ آ چلو پیسر گوشا کراچی ء توکا، کراچی ء چہ در بلوچستان ء یا دگہ جاگہ کہ استیں شریں شعری ربیت دیما اتکگاں، شریں نبشتہ کار دیما اتکگاں، شریں لکھوک اتکگاں۔ و انوگیں زمانگ ء اگاں تو شاعری ء گپا جنے، من سرپد باں کہ انوگیں تئی دور ء شاعری باز کہ استیں رچ انت، باز شر انت۔ مطلب سرجما تو گوشت کت نہ کنے کہ انو ما پہل بکناں لہتے شاعر کہ شاعر در کے تو آئی گلوکار شاعر جنت تو آ گوشت بلائیں شاعر ہیں۔ و پدا بدبختی ایش کہ مئے کرا یک نوکیں رواجے کپتگ کہ ہر یکے استاد انت۔ منا استاد گوشی، آئی ء استاد گوشی، آئی ء مطلب استاد ء وتی یک درجہ ء، وتی یک جاگہ ء بیت، بلے مردم ہمے سرپد بنت کہ اسحاق خاموش ء کتابے چاپ بوتگ، آ استاد انت۔ نہ بابا، استاد یک دوریں یک مقامے، یک دوریں جاگہے۔ و شعر ء و ادب ء توکا تو اے فیصلہ کنگ سک باز گران ء استادی ء و شعری رموزانی زانگ ء کہ تہ شعری رموزاں بزانگ۔ نوکیں زمانگ ء توکا مئے کرا اگاں تو نمائندہ ء نام ء گندئے و تجربہ ء بنیاد اگاں شعر ء سرا کہ تو چارئے کہ تجربہ کنگ بوتا عطا ء عنقا ء چہ پد، گڑا آ تجربہ کہ استیں منیر مومن صاحب ء کہ آئی ء انچیں تجربہ آناں کتگ انت کہ تئی شعر ء موسم کہ استیں بدل کتا۔ آ دگہ گپے کہ بازیں مردم کہ آ شعر ء گوں نزیک نہ آں، آ ہمے سرپد بنت کہ بھئی ما و سرپد نوشتگ، ابہام باز انت۔ بھئی ابہام باز نہ انت۔ ہما وہد ء ابہام ء تو سرپد بوت کنئے کہ تو شعر ء وان ئے۔ من بگوشاں کہ فلاں مردم خرابیں مردمے، بلے من آ مردم ء بابت ء نہ زاناں، نہ واناں، بھئی پرچا خرابی انت؟ کجام چیز خراب انت؟ یا منیر ء کجام چیزاں مردم سرپد نہ باں؟ منا ترا وتی کہ استیں وانشت یا ذہنی لیول کمو گیش کنگ لوٹی، شعر زانگ لوٹی، شعر پہمی بوگ لوٹی، گڑا ما ترا زانیں۔ آئی ء چہ ابید ہم دگہ شاعر ہستاں، منی ہیالا منی گپ دراج شت، ما پہلی لوٹاں، چونکہ اے سوال چو سمپلیں سوالے، بلے اگر تو کہ استیں ہسٹری ء سفر ء گپا جنے، گڑا سفر باز مزنیں سفرے۔ منتوار شما۔ چنائیا منی جست ء مول ء مراد ہمیش انت کہ ہما سفر ء چہ کہ شما بندش کتگ، پرچہ کہ چو ما ہم زاناں کہ اگر پشتا رویں، آ سک دیر روت۔ یعنی مارا منتوار شمئے۔ منی اے دگہ جست چہ واجہ امیر ضامن ء انت، لبزانک و فلسفہ ء وت مہ وت ء سیادی چی؟ پرچہ کہ شما وت فلاسفر ئے، تو ما زانگ لوٹیں کہ بلوچی لبزانک چہ فلسفہ ء زانش ء چنچو اثرمند انت؟ اگاں فلسفہ ء جند ء یک کرے ء ایر بہ کنیں، گڑا لبزانک زندمان ء آدینک گوشگ بیت؟ منتوار شمئے جست۔ چہ ما چو سرپد باں کہ ما ہرچی ونتگ، ہمیشانی درگت ء گپ جناں۔ اگاں من گپ ء اے وڑا بجناں کہ ترا یا منا یا ڈاکٹر صاحب ءَ یا اسحاق خاموش صاحب ءَ یا سعید زبیر صاحب ءَ یا دگہ کسے ءَ یکے جست بکن کہ بلوچی لبزانک ءِ نوعیت چی اے؟ منی ہیال ءَ اے سوال نہ تھنا مئے چارینانی واسطہ، بلکہ گیشتر ءِ واسطہ اول سرا یک گپے بی کہ او، اے وڑ راستیں گپے کہ بلوچی لبزانک ءِ نوعیت چی اے؟ اگاں ما بلوچی لبزانک ءِ نوعیت ءَ بگیشینیں نا، گڑا مئے گپ دیما شت کن۔ ما وتی کتابے ءِ تہا اے وڑیں جہدے کتگ ءَ، کتاب ءِ نام انت ازم ءِ فلسفہ و بلوچی لبزانک۔ ما ہرچی کہ من ونتگ، وتی ونتگینانی گپ ءَ آں، من چونیا اے وڑیں یک لوجیکل یا فلاسفیکل یا علمی پروپوزیشنے گوشئے، جملہ گوشئے یا ردانے گوشئے، نئیت تا گوشی بلوچی لٹریچر اش انت۔ اے وڑ نہ گوشیت۔ یا وا گوشی کہ لبزانک جولیں زرے یا دگہ انچو یک تشبیہاتی معنی یا گوں آئیا یک رندی گوشی، پدا ہما تشبیہاتانی گیشینگا گوں بازیں گپے جاں۔ من نہ گوشاں اے ہراب انت، بلے ٹیکنیکلی اے وڑ بیگ نہ لوٹی، چونکہ بیگ ءَ یا دیر لوٹی۔ نی ما کہ وہدے وتی اسٹڈی کتا چارتا، گڑا منی کتاب کہ آ چو بندات بی، تو یہ وانے آئی اولی لینا لکھتا کہ بلوچی لبزانک نیتی انت۔ نی مئے کرا اگاں ما اے جملہ ءَ چاریں کہ بلوچی لبزانک نیتی انت، نی ما کہ ہما سوال ءِ نیمگا چونکہ روگ ءِ کوشش کنیں۔ نی نیتی یک انچیں جملہ اے، ما ایشی ءَ گوشیں وتی ہمے کہ استادانی ونتگیں لبزانی پدا ما ایشی ءَ گوشیں پروپوزیشن۔ پروپوزیشن صرف جملہ اے نہ انت، بلکیں یک منطقی جملہ اے۔ منطقی یا لوجیکل جملہ ءِ مطلب ایش انت کہ آئی یک سبجیکٹ ٹرمے بی بلوچی لبزانک، آئی یک پریڈیکیٹ ٹرمے بی نیتی۔ بلوچی لبزانک ہمے نیتی ءِ تہا جاگہ کنت۔ نیتی آئی ءَ چہ مستریں کینوسے دارے۔ وہدے یک رندے تو یک ایوڑیں جملہ یے کہ گیشینے، let suppose کہ من گیشینتا، بلے ایشی مطلب اے نہیں کہ ہمیش انت، اے یک کوشش ہے، انیشیٹ ہے، بنا کتا چیز دیما۔ نی وہدے تو یک برے یہ وڑا گیشینت کہ مثال بلوچی لبزانک نیتی انت، گڑا اے جملہ وتی تہا دگہ چے شوق انت؟ اے جملہ یک چیزے ہمے ظاہر کن کہ بلوچانی کرا راستی ءِ لیکہ چی انت۔ اے جملہ ہمے ظاہر کن کہ بلوچ وہدے راستی ءِ لیکہ ءَ زان، آئی ءَ چون زان۔ اے جملہ اے ظاہر کن کہ بلوچ وہدے وتی راستی ءِ لیکہ ءِ ردا چیزے ءَ تپاسی، آئی ءَ کجام بنیاد ءَ تپاسی، آئی ءَ راست ءُ ردا چون گیشینی۔ اے جملہ ءِ بنیاد ءَ اے اوں زانگ ءِ مطلب آئی ءِ توکا پشدر است انت کہ بلوچ ءِ کرا لبزانک ءِ قدر چون، لبزانک ءِ قدر ءِ سرا چون یک پرمانے دیگ بیت، یعنی یک ججمنٹ ءِ آرٹ ءِ ویلیو ءِ سرا چون دیگ بیت۔ پدا ہمے گپ کیت انت، گڑا اے وڑ باید انت، اے وڑ باید نہ انت۔ پنچ سوال کم سے کم آئی ءِ تہا کیت۔ ما وہدے پنچیں سوالاں چاریں، گڑا ما کہ گوشیں، ما کہ انیگیں کشور ءِ مئے لٹریچر ءَ چارگ ءَ آں کہ آئی ءِ فلسفہ ءَ گوں مردم بندوک کنگ ءَ آں، وجودی فلسفہ ءَ گوں بندوکے کنگ ءَ آں، یا پوسٹ ماڈرنزم ءَ گوں بندوکے کنگ ءَ آں، یا سرریلزم ءَ گوں بندوکے کنگ ءَ آں، یا ڈاڈائزم ءَ گوں بندوکے کنگ ءَ آں، ما اے سرپد باں کہ تو آئی ءَ بست چو کن ئے، بلے وہدے تو آئی ءِ نوعیت ءَ نہ گیشین ئے، تو ہرچ گپے جن ئے، اے گپ تاثر بیت کناں، اے گپ انٹرٹین کت کناں ترا، بلے اے گپ چونائی ءَ تئی زبان ءَ تئی نمائندگی ءَ نہ کنگ ءَ۔ ان شارٹ، بلوچی زبان ءَ ورے کئی نمائندگی بیگ ءَ؟ اے وڑ بیگ ءَ۔ نی ما کہ اے پورے پروسیس ءَ چاراں، من اے سرپد باں، گڑا لہتے جاگہ ہمے ہمیشی سرا ڈسکس بیتگ کہ تو چون ایشی فلاسفی ءَ ما ایسوسیٹ کنے۔ ما گو واجہ اے پنچیں سوال کہ ما ترا گوشتا نا، اے پنچیں سوال فلاسفی ءِ بیسک کوئسچن ءَ۔ اول سوال راستی ءِ لیکہ، اے میٹافزکس ایں۔ پدا تو کائے اے راستی ءَ ما چون زاناں، اے ایپسٹمولوجی ایں۔ پدا تو کائے ما رد و راست ءَ چون گیشیناں، اے لوجک ایں۔ پدا تو کائے کہ آرٹ ءِ ویلیو، آئی ءِ سرا منی ججمنٹ یا پرمان، اے ایستھیٹک ایں۔ پدا تو کائے باید و نہ، باید ایں یا باید نہ ایں، اے ایتھکس ایں۔ ایشی مطلب ایشی ما وہدے وتی اولی جملہ کہ گو بلوچی زبان نیت، بلوچی لبزانک نیتی ایں، ایشی مطلب ایشی ما پشتا اے پنچیں چیزانی بارے ءَ برابر وت دل ءَ جیڑتا۔ اے رد بیت کناں۔ نی دیما گپ ایش انت۔ گڑا انچو کہ یکے منا گو، نہ، اگاں تو لبزانک ءِ تہا راستی ءِ لیکہ ءِ بارے ءَ جیڑ ئے، گڑا لبزانک پشت نہ کپی۔ ما گو اگاں اے گپ تو کو، اگاں تو راستی ءِ لیکہ ءَ چہ انکار کو، گڑا ایشی ءِ مطلب چی بی؟ ایشی ءِ مطلب اے بی کہ تئی ہما لبزانک کہ اودا تئی راستی ءِ لیکہ ظاہر بیگ ءَ انت، تئی کوہنیں شاعری ادرو ارریلیونٹ بنت۔ یکے انکار ءَ بوت۔ انکار چی انت؟ لبزانک ءَ گوں راستی ءِ لیکہ ءَ چہ کار انت؟ گڑا اے انکار ءَ گوں ہرچی کہ تئی پشت ءَ انت، ما وتی مڈی گوشیں، ما وتی لسانی میراث گوشیں، اے درو ارریلیونٹ بنت۔ نی اگاں ارریلیونٹ بیتاں، گڑا پش کپتا چے؟ ادا چہ منی مطلب، مین نی گپ ءِ معنی ایش منی کہ بلوچی ءَ وہدے ما فلسفہ ءَ چاریں، ایشی ءِ مطلب اے نہیں کہ بلوچی پلیٹو ءِ نگاہ ءَ یا بلوچی سارتر ءِ نگاہ ءَ۔ ازم ءِ فلسفہ مارا اے گوشی کہ تئی کرا، تئی لبزانک ءِ گورا فلاسفیکل فاؤنڈیشن ءِ پنچیں کوئسچنانی چون زانگ باں؟ ادا چہ گپ گڑا بندات بی۔ ما وتی منا وتی پنچمی کتاب ءِ تہا اے چیز ءِ سرا گپ جتا۔ اگاں منی دیما گپ گوشے من شما وتی پسو دات۔ ہمے کہ ایشی مطلب ہمے بوت کہ فلسفہ جند ءِ لنکنگ گوں بلوچی لبزانکا نیستی۔ یک حسابے شما ہمے ظاہر کنگ من چے گوشگ لوٹاں؟ من اے گوشگ لوٹاں کہ بلوچی لبزانک ءِ فلسفہ بیت کنت و است انت۔ بلے بلوچی لبزانک ءِ فلسفہ اے نہ انت کہ تو وتی یک شعرے ءَ گوں یک ڈاڈائزم ءِ تھیوری ءَ گوں ایسوسیٹ بکن بچار، پدا ایشی ءَ بلوچی فلسفہ بونا۔ مطلب، من یک گونڈیں گپے ایڈ کنگ لوٹاں۔ ادا ما یک زمانگے ءَ یک یونیورسٹی ءَ وانگ ءَ اتاں، گڑا اودا یکے منی کرا اتکگ، من گوشت، تئی ہیال ءَ بلوچی ءِ سرریئلزم ءِ بارے ءَ چے خیالات انت؟ ہمو سرریئلزم چونئی ءَ و خیر بلائیں چیزے، ما ایشی ءِ تہا یک نامے کہ بنیادی نامے، آ اینڈرے بریتن ءِ۔ اینڈرے بریتن وہدے مگو تو آئی ءَ چارے، آئی ءِ کرا سرریئلزم ءِ مطلب اے نہ انت، تئی دل ءَ ہرچی کہ بجن ئے۔ مطلب، کانشسنس، بقول آیانی ءِ سب کانشسنس ءِ بارے چی چی تئی دماغ ءَ پیداک انت بجن ئے، اے وڑ نہ انت۔ تو اے وڑ کت کن ئے۔ مطلب، اے تئی یک نگاہے بیت کن بلوچی زبان ءِ یک چیزے ءِ سرا وتی تاثر ءِ دیگ ءِ، بلے اے بلوچی زبان ءِ فلسفہ نہ بیت۔ منت وار شما۔ نوں ما وتی جستا گوں واجہ سید زبیر جہانی ءَ کناں۔ منی اولی جست اشی کہ زبان زانتی یا لنگوسٹکس ءِ لبزانک ءِ تہا کرد ءُ رول چی؟ منتواراں۔ زبان زانتی و وت، چونکہ زبان زانتی چہ زبان ءِ تہا باز مزنیں کردے۔ اول تو زبان ءَ وت ڈیفائن کنگ، زبان زانتی، ہر کہ زبان، ماتی زبان یعنی چی یے؟ مروچی چونکہ ماتی زبانانی میان استمانی روچ ءِ بابت ءَ اے گپ بیگ ءَ تو ما اے سرپد بیں کہ ماتی زبان چی یے؟ نی ماتی زبان ہما انت کہ انسان کہ وتی جذبات ءَ ہما زبان ءِ تہا اظہار کن، آئی ءِ ماتی زبان انت۔ چو ہما ادا نندوکے کہ ہمینچو مردمے ات، چار، پنچ، شش زبان گپ کن۔ History maker Balochi.